حضور امام زمان علیہ الصلوۃ والسلام، انشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحفظ وقائد وناصر ودلیل وعینا حتا تسکنہ ارزکات ون وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم عارفنی نفسک فإنک لم تعرفنی نفسک، لم عارف رسولک. اللہم عارفنی رسولک فإنک لم تعرفنی رسولک، لم عارف حجتک. اللہم عارفنی حجتک فإنک لم تعرفنی حجتک. زللت عن دینی. رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. ویڑھا تورا آباد میں ڈلا چپال ہو، اے جہاں وسین جو غمدان ہرگز خیال ہو. دل تو یہا دعا ہے ہر دم میرا کریم، اللہ کرے جو اے توریاں خوشیاں دسال ہو. یا رب سین دے گلشن وے چھونا من راج بھاران دے، درد بھرے دل خوش تھی پومن ازل دے پرداداران دے. مالک عبادت قبول فرما، ترے قبول فرما، جو بیمار ان صحت عطا فرما، جو پریشان حالن پریشانی دور فرما، جو بے اولادن فرزند سہل نصیب فرما، بچہ ایک حسن بیمار اللہ شفا عطا فرما، محمد وقاص دے درجات بلند فرما، حیدر علی کو شفا کلی کامل عاجل عطا فرما، منظور حسین کو شفا عطا فرما، لکھن دی دعا سارے وارث پاک دا ہونے ظہور فرما، سک مولا دی نصرت و زیارت دے قابل بنا. اتنا انتظار ہے جتنا پیار ہے اتنا بلند صلوات پڑھو مولا دی طاہر ذات تے. اللہم بسم اللہ الرحمن الرحیم. یا کشف الکرب وجل حسین، شف کر بھی واو کرب المومنین بھاکے اخی کل حسین. یا باب الہوی جیاؤ اجاب ام المصائب. یا باب الہوی جیاؤ حجاب ام المصائب. ادرکنی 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 ام فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. چھٹ قید ونجے جڑے قیدی دی اکم وال قیدی نہیں آدھے
نوکر لکھواری آگیا میں نوکر سے لکھواری آگیا ادپیاں چھٹکے دنے جائیں قیدی دی اکوال قیدی نہیں آدے روان والے عزدارو جے کو آج تائیں قیدی آدے ہو وہ شبیر دا پتار سجا جڑا ذکر سننا ہے میں پڑھ دکھنا چھوٹکے دونے جائیں قیدی دی اکوال قیدی نہیں آدے او جے کون تہیں قیدی آدے ہو وہ شبیر دا پتار سجا دے میں نو کرن لکواریا کھان جے کون تہیں قیدی آدے ہو شبیر دا پتار سجا آدھا پیاں خاتون دی دی ایک چادر و جند دردان دی بنیاد مرحبا مرحبا آج روک من سیدہ بسم اللہ انشاءاللہ دنیا دے کہیں گا مچ نہ رو بسم اللہ میں نہ کراں کچھ بندے دلیل انچ بیٹھے ہیں بسم اللہ میں نہ کراں ہی تو ارے مصائب نہیں ہوں دے جڑا برکے کرو منہ آدھا پیاں خاتون دی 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 ایک چادر و جند دردان دی بنیاد تائیں جھوک کے تری آئے شام دے وچو ہن پھوپیاں باجردہ بسم اللہ میں نوکر لکھواری آکھا آدھا پیاں خاتون دی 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 ایک چادر و جند دردان دی بنیاد مرحبا تائیں جھوک کے تری آئے میں نوکر مختار جی میں بسم اللہ او خاتون دی دی تائیں جھوک کے تری آئے شام دے وچو بسم اللہ جی بابا میں نو کرن لکھواری آکھا او خاتون دی دی دا ایک برکاوا جند دردان دی بنیاد تائیں جھوک کے تری آئے جی بابا میں نو کرا لکھواری آکھا او خاتون دی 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 ایک چادر و جند دردان دی بنیاد تائیں جھوک کے تری آئے شام دے وچو ہن پھوپیاں با تواری محبت کو دیکھ کے ایک بھی اوین یاد آگے کر چھوڑا زندگی دا کوئی پتہ نہیں میں ہوں غیور دی غربت پڑھ دا تے جیندی کل غیرت جاگی رے رون والے عزادارو جائیں پیو دی مقتل ویچ کھڑ کے وہ بندے پھوپیاں ویچ زنجیر آدھا پیاں دی تھی ماں ٹر دی بے غیر تا ویچ واریا تھی دا قتال ضمیر واسطے دا پیو باکر دا وہ
ਯਾਰੋਂ ਦਾਰਤ ਦੇ। ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਨੂੰ ਕਰਨ ਲੱਗ ਵਾਰੀ ਅੱਖ ਉਹ ਡਿੱਠੀ ਮਾਂ ਦੁਰਦੀ ਬੇਗੈਰਤਾਂ ਵਿੱਚ ਵਾਰ ਯਾਤਰੀ ਦਾ ਕਤਾਲ ਜ਼ਮੀਰ ਵਾਸਤੇ ਤਾਂ ਪਿਓ ਬਾ ਕਿਰਦਾ ਯਾਰੋਂ ਦਾਰਤ ਦੇ। ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਬਾਦ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੀ ਨਸਲਾਂ ਆਬਾਦ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਗੁਰਕੇ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਆਪਣੇ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਬਸਤੀਆਂ ਆਪਣੀਆਂ ਹੋਵੇ। ਇਹ ਤਾਂ ਕੁਰੋਵਣ ਤੋਂ ਰੋਕੇ ਕੋਈ ਨਾ, ਸਦਕਾ ਉਹਨਾਂ ਸੈਣੀ ਦਾ ਜਿਹੜੀਆਂ ਸਿੱਖ ਦੀਆਂ ਮੇਰਾ ਵਾਂਗੀਆਂ ਲਾਸ਼ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਕਰਾਂ ਲਖਵਾਰੀਆ ਔਖਾ ਤੋਨ ਦੀਦੀ ਜਿੰਦੇ ਦਰਦਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤਈ ਝੁਕ ਕੇ ਤੁਰਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਹਨ ਫੁੱਪੀਆਂ ਬਾਜਰੀਦਾਂ। ਤਰੇ ਦੁਆਵਾਂ ਮੰਗਦਾ ਬਾਬਾ ਸਿੰਘ ਜੀ ਮੰਨ ਸਾਹਿਬ ਦੁਆ ਕਰੇ। ਬਾਬਾ ਜੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਹੈ ਨਿਕਲ ਗਈ ਮੈਂ ਘਰ ਤੱਕ ਦੁਆ ਕਰੇ ਸਾਂ। ਕਿਹੜੀਆਂ ਦੁਆਵਾਂ? ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਸ਼ਾਲਕ ਕਈ ਪੁੱਤਰ ਨਾਲ ਮਾਂ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ। ਮਰਹਬਾ ਸੋਹਣੀ ਕਦਰ ਕੀਤੀ ਵੇ ਤੋੜ ਤੱਕ ਹੈ ਨਿਕਲ ਗਈ। ਯਾਰੇ ਵਤਨ ਆਪ ਬਣੀ ਹੈ ਮੈਂ ਕਿਹੜੀ ਦਾਕਰੀ ਮਨਾਵਣੀ ਹੈ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ ਫਕਤ ਦੁਆ ਦੀ ਖਾਤਰ ਮਾਲਕ ਮੇਰੇ ਚਾਚੂ ਜਾਨ ਦੀ ਮੁਹਾਫਤ ਫਰਮਾਵੇ ਸਾਇਆ ਕਾਇਮ ਹੋਵੇ ਬਚਣ ਦੇ ਸ਼ਹਿਰ ਆਬਾਦ ਹੋਵੇ ਅਸਦ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ। ਆਮੀਨ ਆਖੀ ਕਰੋ ਜਿਹੜਾ ਬਾਨੀ ਇਤਨਾ ਇਹਤਮਾਮ ਕਰੇਂਦੇ ਆਮੀਨ ਤੋਂ ਦਾ ਹੱਕ ਬਣਦੇ ਨਾ। ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਕਈ ਪੁੱਤਰ ਨਾਲ ਮਾਂ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ। ਸਾਹਮਣੇ ਵਾਲੇ ਬੰਦੇ ਹੈ ਕਰੋ ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਕਈ ਭੇਣ ਨਾਲ ਬਿਰਾ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ। ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ। ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਿਸਮਿਲਲਾ ਔਖਾ ਤੋਨ ਦੀਦੀ ਦੀ ਇੱਕ ਜਾ ਦਰਵਾ ਜਿੰਦੇ ਦਰਦਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤਈ ਝੁਕ ਕੇ ਤੁਰਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਹਨ ਖੁੱਪੀਆਂ ਬਾਜਰੀਦਾਂ। ਮੈਂ ਨੌਕਰ ਲਖਵਾਰੀ ਆਖਾਂ ਔਖਾ ਤੋਨ ਦੀਦੀ ਦੀ ਇੱਕ ਚਾਦਰ ਜਿੰਦੇ ਦਰਦਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤਈ ਝੁਕ ਕੇ ਤੁਰਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਹਨ ਫੁੱਪੀਆਂ ਬਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਕਈ ਪੁੱਤਰ ਨਾਲ ਮਾਂ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ ਭੈਣ ਨਾਲ ਭਰਾ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ ਫੁੱਫੀ ਨਾਲ ਭਤਰੀਜਾ ਕੈਦ ਨਾ ਹੋਵੇ। ਬਾਬਾ ਜੀ ਜਿੰਦੀ ਮੈਂ ਗੁਰਬਤ ਪੜ੍ਹਨੀ ਇਹ ਉਹ ਗਰੀਬ ਹੈ ਜਿੰਦੇ ਨਾਲ ਮਾਵਾਂ ਹੀ ਕੈਦ ਹਨ ਭੈਣਾਂ ਹੀ ਕੈਦ ਹਨ ਫੁੱਫੀਆਂ ਹੀ ਕੈਦ ਹਨ ਭਰਜਾਈਆਂ ਹੀ ਕੈਦ ਹਨ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮ ਦੇ ਹਰ ਮੋੜ ਹਰ ਚੌਕ ਤੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਏ ਮੇਰਾ ਅੱਲਾ ਸਜਾ ਦੁਨੀਆ ਤੇ ਨਾ ਆਇਆ ਹੋਵੇ। ਹਾਂ ਇਮਾਨ ਯਕੀਨ ਅਦਾ ਕਰਾਂ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਮੇਰੇ ਕੋ ਮਿਲਣੇ ਤਵਜੋ ਕਰ ਤੇਰੀ ਆਪਣੀ ਇਮਾਦਤ ਤੇ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਰ ਹੈ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਿਓ ਇਹ ਤਵਜਾ ਹੈ ਸ਼ੌਕਤ ਬਿਰਾਜਨ ਪਹੁੰਚਣ ਨਾ ਮੈਂ ਨੋ ਕਰਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ ਇਹ ਉਹ ਗਰੀਬ ਏ ਜਿੰਦੇ ਨਾਲ ਮਾਵਾਂ ਹੀ ਕਹਿ ਦਨ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਸ ਚ ਤੁਹਾਡੀ ਹੈ 14 ਕੁ ਪਸੰਦ ਹੈ ਜਿਹੜੇ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ ਬਹਿਣਾ ਹੀ ਕਹਿ ਦਨ ਬਈ ਨਾਥ ਫੁੱਫੀਆਂ ਹੀ ਕਹਿ ਦਨ ਵਰਜਾਈਆਂ ਹੀ ਕਹਿ ਦਨ ਇਹ ਤਵਜਾ ਹੈ ਜਿਹਨਾਂ ਪਹੁੰਚਣ ਨਾ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਇੱਕ ਅਮੀਨਾ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਕਿਉਂ ਛੋੜੇ ਸਜਾਦ ਕੋ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਇਨਾਮ ਨਾ ਘਟਾ ਮੈਂ ਹੁਣੇ ਮਾਰ ਛੋੜੇ ਨਾ
جگر تنشتر چل دے مومن تے ازادار دے اگر آیا پر چمن بیٹھا ہوئے علم تو میرا ہاتھ تے ستر میں جیتا پڑی ہے مومنہ ہے ضرور کی دیئے ایک اتحاس کیا دے تلوار دے نالو کو نہ مارو ایتا غیرت دا بیمارے ظالم آدے کو قدم قدم تے مارنا ہے اندی ماغ ہے ناو بازار ہے مرحبا ہن بنی کربلا اک بس پئی ہاتھ اٹھا چھوڑ مات واسطے صادق عالم محمد فرمانے ماتمی دی جنت ضامنا اے غلام باز ظالم دے تلوار دے نال اکو نہ مارو اے تو غیرت دا بیمار ہے اکو قدم قدم تے مارنا ہے اندی ماغ ہے ناو بازار ہے جڑے ہلے بیٹھے ہو میرا تواڈے تے سوال ہے بازار دا پند کوئی سوکھا ہے پوچھ بھیڑ بازار مہاری تو تے قاسم خان اے تا اون ویلے دا مر گیا ہے جدن لتھی ائی سائن سواری تو سکے سکے جڑا عزت عالی آ جان دیو بند سینے تے ہاتھ مارے تے ہے کر چھوڑے میں صدقے تھی ہاں بازار دا پند کوئی سوکھا ہے پوچھ بھیڑ بازار مہاری تو اے تا اون ویلے دا تر گیا ہے جدن لتھی ائی سائن سواری تو بس زیادہ لمبا نہیں ایک گل سنو نے بعد چار مہینے میرا تواڈے تے سوال ہے جین جناب سجاد اتنے دکھ ڈٹھے ہن او جج فضل زارن جو کا بچ گیا ہے زہر دیونیاں نے ساجد بھائی کیسیت مند کڈے میں نہ باقر دا بابا تے اتنا کمزور تھی گیا ہے باب جی تیز ہوا جو گھلے آئی دا بدن نال ہلدا ہے ایک ستر سامنے آ گئی آکھو دماد پڑھ چھوڑا یزید دے چار سپاہی آدن تینا پونے دو سال ماں دس سجاد سینے تو تو کھٹائے ایک لمحے تو کھٹائے بے لمحے کرتا چاہ کے رٹھے تو سینے دا گوشت مک گیا بھلا ہم نے سونی قدر کی دیئے وطن آلے بسم اللہ بسم اللہ میں نو کر ہیں تو دائے مجلس سے ایری سونی ہے کر چھوڑیے جیڑے ذکر کو روندے ہو بسم اللہ انہاں دی خاطر کھڑا پڑتنا جتنے آزادار پہ روندے ہو درد مندو دعا منگی کرو شالا ڈو بندیاں کو جلدی موت آوے کیڑے کیڑے ایک او جڑا غیرت دا مریض ہوے غلام باز بھی او جے کو زہر مل ونجے پہلے غیرت دا مریض بنایا نے مختار وت زہر رے چھوڑیاں نے کوئی درخت نہیں جے کو ہوا نہیں ہلایا کوئی گھر نہیں تے اجاز جے کو موت نہیں روایا اج ہی بندے مرد پن موسن جے بندے کو بندے یاد کر کے روندن بابا سیں او بندے کو نہیں اونیاں چنگائیاں کو یاد کر کے روندن قربانی شاہی میں ایک ہوئے نا ازادار ہے حبدار ہے وسیب نال چنگا ہے تے جے کو کوئی نہ رومن اللہ ہوئے او کو دو رشتے ضرور اندن دھی ہو سی تا دھی ہو سی پیو مر پوے پانچ سو دیہاڑی گندہ ہوئے دھی وین کر کے دی آئیو میرا بادشاہ بابا آئیو میرا شہنشاہ بابا آئیو میرا امیر بابا آئیو میرا رئیس مرحبا امیرے امیرے او بندہ جڑے اے جے ماحول چھے نہیں کر سکدا بھلا انہیں پیچھے میں گروانا لے بسم اللہ میں نو کراں بسم اللہ میں نو کراں لکھ واریا کھاں باب ربانی شاہ دے لفظ سے پنجے آلے تینا پڑھا آیا تو دا بارہ سال پہلے میں گھر تک روندہ گیا آمی باب یورا جھولی چاہ کے دعا کی تھی ای شالہ بھینی نمان سلامت ہو میں اللہ دی بس دی دنیا اچلا دے بھرا بھینی نا رس کو دراندن بھرا بھین نا نبولیندہ ہوئے بھین دی گلی جو گزر بیندہ ہوئے پترا کے رسے امہ تو بیٹھی ہیں بھرا لگا بیندہی ابالے قدم چاہ کے اٹھ دیئے دروازے تے آن دیئے تر دے بھرا دی کنڈ دے کے دعا کر کے دیئے جوانی مانے بھاوے نہ بول مان میں دائیں بھرا نہ بلیندہ ہوئے تے مر پوے بھین کو اطلاع ملے پے کے گھر تو مو کر کے آدھیے ابالیاں تیاریاں چکی تھی انہی بھین کو تاوانے میں آ ہساتے ہونے چاہیے دے ہساتے ہونے چاہیے دے جی بابا میں نہ کرا میرے حصے دی ہو گئی مکان جی بابا میں نہ کرا بڑے حوصلے نال بسم اللہ میں نہ کرا وین میں چار کرنے جندے تے بارہ میں امام دی مہر لگی ہوئی ہے میں صدقے تھی وہاں درد منو دھی ہو سی تدھی رو سی بھین ہو سی تبھین رو سی پوری مجلس اچ میں تواری منت نہیں کی تھی سادات غیر سادات ہن منت پیا کریں نا تو کو پاک ممبر دواستے وے ہے ضرور کرے جناب سجادیاں بھینی چارن پہلے سام گئی ہیں زہر ملی ہوئی ہے کہیں ویلے سجل اڑویندن کہیں ویلے کھبل اڑویندن کہیں ویلے آسمان والے پاس منہ کر کے آدن میرا اللہ میں ڈاڈا غریبا آواز آنی ہے میرا اللہ آج میری گھپی آلی آج ہی بین ہوئے آ جڑے ہاں
ਆਤਮਾ ਤਮਸਤ ਬਲਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹੀਂ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਨਾ ਬਾਬਾ ਜੀ ਵੈਣ ਨੇ ਮੁਕਾਇਆ ਪਾਸ ਨਾਲ ਵੈਣ ਹੈ ਗਿੱਲੇ ਨਦੇ ਮੈਂ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਦੀ ਆਈ ਬੈਠੀਆਂ ਚਾਹ ਛੋੜੋ ਮਾਤਾ ਵਾਸਤੇ ਹੱਥ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਨੂੰ ਕਰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕੱਲੀ ਨਹੀਂ ਅੰਮਾ ਸੈਯਦਾ ਵੀ ਨਾਲ ਮਰਹਬਾ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਅਕਲ ਮਾਰੀਏ ਬਾਕਰ ਬਾਜਾ ਸਾਡੇ ਸ਼ਾਮ ਦੇ ਮਹਿਮਾਨ ਆ ਗਏ ਆਵਾਜ਼ਾਂ ਨੀ ਮੇਰਾ ਲਾਲ ਮੈਂ ਬਚਦਾ ਨਾ ਮੇਰੀਆਂ ਵਸੀਤਾਂ ਸੋਹਣਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਮੰਗਾ ਤੁਰਿਆ ਵਾਲੇ ਤੁਰ ਵੰਨੇ ਆ ਜਦਾਂ ਮਾਂ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਦੀ ਆਵੀ ਤੁਰਿਆ ਵਾਲੇ ਤੁਰ ਵੰਨੇ ਆ ਜਦਾਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਵਧੀ ਤੁਰਦੀ ਆਵੀ ਇੱਕੋ ਵੈਣ ਕਰੇ ਦੀ ਯਾਰ ਦਿਓ ਯਾਰੀ ਦਾ ਦਿਓ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਰਾਤ ਮਰਹਬਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸਾਂਝਾ ਨੁਕਸਾਨ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੁਰਿਆ ਉਹ ਵਾਲੇ ਤੁਰ ਗਈਆਂ ਹੋਵੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਦਿਖਾ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਚਾਦਰਾਂ ਵਧੀਆਂ ਮੰਗਦੀਆਂ ਨੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਯਕੀਨ ਨਾ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਦੇਖ ਸੈਯਦਾ ਤਲੇ ਡਾਡੇ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਉੱਤੇ ਆ ਜਾਣਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਕਿਆ ਦਿੱਥਈ ਆ ਟੱਡਾ ਸਾ ਬਰ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਕਿਹੜੇ ਸਾਵਾਂ ਡਾਡਾ ਹੁਸੈਨ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜਾ ਦੇ ਸਜਾਦਾ ਬਾਬਾ ਗਿਨਣ ਆਈ ਮਜਲਿਸੇ ਕਰਬਲਾ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀਆਂ ਮੇਰਾ ਲਾਲ ਮੇਰੀਆਂ ਵਸੀਤਾਂ ਸੁਣ ਮੇਰੀ ਪਹਿਲੀ ਵਸੀਅਤ ਮੇਕੋ ਹੁਸਨ ਆਪ ਦੇਵੇਂ ਤੇ ਕੋ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਪਤਾ ਹੈ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀਏ ਬਾਬਾ ਯਾ ਹੁਸਨ ਦਾ ਨਾ ਕੋ ਯਾ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਨਾ ਦੱਸੋ ਜਾਈ ਤਾਂ ਕੋਈ ਖੁਸ਼ਕ ਨਹੀਂ ਛੋੜਨੀ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਬਾਕਰ ਪੁੱਤਾਰ ਉਹ ਹਯਾਤੀ ਹੋਈ ਜਦਾ ਪਿਓ ਕੋ ਹੁਸਨ ਲਦੀਵਾਵੇਂ ਜਿਥ ਜਿਥ ਜ਼ਖਾਂ ਮੈਂ ਜ਼ੰਜੀਰਾਂ ਦੇ ਪਾਣੀ ਨਾਲ ਆਰਾਮ ਦੇ ਪਾਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਵੀ ਖਿਆਲ ਕਰੇ ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਦਾ ਹੱਥ ਨਾਲ ਆਰਾ ਯਾ ਹੁਸੈਨ ਦਿਲਾਵੇ ਮੇਰੇ ਜ਼ਖਮਾਂ ਚੋ ਸੱਕੇ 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਤਰੇ ਵਾਰੀ ਆਖੇ ਸ਼ਾਮ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਰੂ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਗਈ ਬਾਬਾ ਜੀ ਸੋਹਣੀ ਦੁਆ ਕਰ ਛੋੜੀ ਵੇ ਆਵਾਜ਼ਾਂ ਨੀਆਂ ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਮਈਆ ਤਖਤੇ ਤੇ ਰੱਖੇ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਜ਼ਖਮ ਤਾਜ਼ੇ ਨਜ਼ਰ ਆਇਆ ਨਾ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਂ ਥੋੜਾ ਪਾਣੀ ਪੀਨਾ ਉਹਨੂੰ ਢੇਰ ਲੁੜ ਪਾਉਂਦਾ ਹੈ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮੈਂ ਪਾਣੀ ਪੀਨਾ ਉਹਨੂੰ ਖੂਨ ਲੁੜ ਪਾਉਂਦਾ ਹੈ ਪਾਕਿਰ ਮੌਲਾ ਪਿਓ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਆ ਜਾਣਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਤੋੜੇ ਹੁਣ ਤਾਂ ਨਾ ਰੋ ਉਹ ਬੇਟਾ ਕਹਿ ਜੀ ਬਾਬਾ ਪਿਆ ਤੁਰਦਾ ਹੈ ਦੁਨੀਆ ਤੋਂ ਫਸਰੀਸ ਗਈ ਰਾਤ ਰੋ ਰੋ ਕੇ ਸੁਣਨੀ ਦਾਨ ਸਜਣਾ ਤੂੰ ਸੈਯਦਾ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਵਜਣਾ ਭਲਾ ਉਹਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇੱਕ ਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬਾਬਾ ਜੀ ਦੁਆ ਕਰੇ ਜਿਤਨੇ ਆਜ਼ਾਦਰ ਹੈ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਗੈਰਤ ਵਾਲਿਓ ਸੈਯਦਾ ਦੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਗੁਸਲ ਲੈ ਥੋੜਾ ਰੁਨਾ ਹੈ ਜਦਾਂ ਕਫਨ ਪਵਾਵਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਢੇਰ ਰੁਨਾ ਹੈ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਰਾਤ ਰੋ ਸੋਹਣਾ ਗੁਸਲ ਮਿਲਾਈ ਕਫਨ ਪਿਆ ਮਿਲਦਾ ਹੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮੇਰਾ ਲਾਲ ਰਾਤ ਕਿਵੇਂ ਰੋਕਾ ਨਸਬਾ ਤੇਰਾ ਬੇਵਸੀ ਅੱਖੀਆਂ ਚਾਵਾਂਦੀ ਏ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਹੈ ਬਦਮਾਸ਼ਾ ਵਿੱਚ ਮੇਰੀ ਮਾਂ ਪਈ ਉੱਠ ਤੋਂ ਲਾਹਦੀ ਸਦਕਾ
صدقہ صدقہ ہاتھ چاؤ ہاتھ چاؤ جائے ہلکے دماغ بھی بیٹھے ہو توڑ تک ہاتھ بلند رکھنا چاہنا جڑے غازی دے مرید بیٹھے ہو امام زمانہ دی نگاہ جڑا بندہ کنجوسی کرے سی مقدر دی گال بابا جی بابا میرے واس لکھا میرے والے پاسے 22 سال تھی گن یار امام دے جنازے برآمد کرائن جدہ کئی امام دا جنازہ آوے اتے پھولو نینا میرے دو امام بھی رونے سینا جدہ اینا دے جنازے آوے اتے پھول نہیں ہوں دے اتے زیور رونینا کرو سوال سیدہ کیڑا کیڑا امام ایک رزاد بابا پی آئیو باکر دا بابا سیدہ دے جرا میں دو جا کفن پوائے تڑ پیتے وین کر کے آدھے میں کو کفن پوائے آدھے بابا کیا پواما رو رو کے بھی آدھے میں کو کڑیا پوا میرا چان مچڑا یہ گالتا دل کو کھا دیئے میں ملنے بین ماسو ماں کو میں کو بین تو سلام جو آدھی مطا ہو آنکھے میں کہہ دینا زیب منبر سفیر عزا مفسر مذہب بابا سید